بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأكثر صدق الله العظيم وصدق رسول الكريم والحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كسود وقناة كيني دقائق الدحشدة ما توحيد وانا برنامج كي انهرو ايدي كودي جرني او اها نارسس كايو برنامج كيسا كسود و معانو هاي سامانت واكنا بوكي ايان سيودين السلام عليكم ورحمة الله وبركاته دمان ولالا نوحيدن مرلبات مرس الدعاد كسود وانا مقال عصب ندان نقول عصب تاعي وكسود وانينا وحن كلها نهاك عمفرون كسود و ولالي هرنو نجو سيدو كالي جزاكم الله وقيرا ادم مادسنتيين جانرك ان شاء الله سيخي بيه او شير قريه ومد الصوماليات مركزتي عالم كسوين سي اي فائدستان لايك ديك كومنت يدن واسود وينينا هادي اعطاهاي قف كمارك قور مقالك ان ايو محو هاي لو قين اوسو قارن سبسكرايب كوبوب سي فيديو يدك الانسو قلين ان شاء الله اعد اولو سعوتيد قنبلايل كنفرو سو كوكو سو دعو ايادون نقطيد قف كوكو نصيب كوناكسن اي او قور ري اي داول ان نابسيسمي walaga khayli atiyan wasiwadeena shay waxaan ku joojinay waxaan ka hadlaynay victimka inaan barano dibani dibani inaan dibani calaamadiisi hal kaliyan soo qaadanay ajaladi waatay dheerad maxaan maanta ka siwadeena een baartinki qayb labaad u yeeshay een chaala fartani koow noqdo noqot maanta fartani labo noqono oo baartinka qaybtiisa labaad teed labaad oo marka een qofkan xasiwadeena dadkii dibani dibaniyash marka isbartaan ayaga laftu go'so u yiraahayn alleelay anigana hanu ihaayeen ilaa dibaatada ma isoo gaartay naa oo go'o ku dhex jiraa naam hadii uu kugu soo socodina ka si bi attention kii aw samaysay haa aw si taxadirtid naam qofkan waxa la yiraahdaa maxamed go'aan sax ah ma qaadan karo waa gartay go'aan sax ma qaadan karo go'aan sax ma qaadan karo waa gartay maxaa ahaayeen wax kasto waa loo go'aamiyaa waxa ku leeyahay maxaa ahaayeen buuga ee ole asema oo macnaheedu uu yahay in hanala ay asetetan kaliya yani oo ah go'aan kasta waa loo gaaraa waa garta oo ma aha qof go'aan qaada ka waa garta haddii nafs ismigi oo magdhagaxas uga garaacay oo ka dhigi qof aan go'aan qaadan karin waa garta xataa banaanka laftirgeed go'aan kuma qaadan karo waa garta ilaa waxaan mar hadii maskaxda lagu gelin siiyo sun hadoon banaanka u maraayo ama adduunyadu wax go'aan ma gaari karo ma gaari karo bulshada waxa uga dhex muuqda oo qofkaas lagu ogaadaa markii kulan oo kale isku yimaatiin waa garta ama meel iskuul isku yimaatiin waa garta sagoob shaqo isku yimaatiin waa garta waa gacan gadaal ka cabsanaysa mugt si fiican waxaan oo kale waxaan aan sameyno ama waxaan yacni aduu qofka oo victimka dhibanaha u yahay dumar waa garta dumar oo kale markii meel isku yimaada oo waxa la soo jeediyo layiraa go'aamadan aan qaadan ama goob shaqo la joogo ama goob markaas community ama bulshada dhexdeeda habka looga dhex fahmayaa qofkaas tawatur uu tawatura waxaan muxuu ahaa in go'aanka dadka kale yes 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 ay yireen ma qaadan karo qofkaas waxa la yiri guriga narcissmiga uu u joogo kaliya yes ku qaata guri oo asiga dhibaatada lagu gaarsiiyo haduu joogo yes tuu qaataa taas marka ma noqonaysa inay cabsi tahay cabsi waa garta si fiican u dir istaagtay maxamed marka adaa muxuu ahaay maasha Allah ha qofku bini'aadamka markii aan lagu yiraahdo war ninkan banaanka ma ku qaadan karo keligiisana ma qaadan karo guri as lagu dhibaateen uu ku qaadanaa hadii lagu yiraahdo ee automatically maskaxda ida ku shaqeynaysa qof qof cabsana inuu yahay oo san ahayn qof asiga oo mataqaana go'aankiisa asiga iska leh ma laha go'aan cabsi uu ku gaaray oo cabsi ku gaaray waa garta tusaale ahaan ku soo qaadanayay muxuu ahaa adoo oo jidka maraysid oo kale ku yireen waa garta hadii lacal hadda Soomaaliya oo kale dib loo celiyo victimka aad u far badnaan jiray dad badan oo narcissism oo dadka dhibaateen aan jiri jiray waa garta hadii adoo jidka maraysid aad lagu yiri halkaas midi laga saaro kale oo qofka markaas victimka oo dhibanaha oo cabsida badan waa garta een oo la yiraahdo boorsada aad wadatid ken ken waa garta waxaas go'aankeeda ma lahaan karo boorsada hayga qaadani ama kan hageel ma dhihi karo waa garta go'aanka uu ku dhiibayo maxay tahay sax cabsi waa cabsidaas iyada ah ee guriga u taalo waa garta haddii marka go'aan banaanka laga qaadanayo uu gees soo yira meesha uu la soo noqon lahaa uu ka cabsana waa garta waa xub badan waa ما قاعدن كر واغر ما تعسى وحكيني سامر كر ما هو هاي إن
قف كان هدي لي الحل بالبدايته آه. وحال رجع عليه قف كنوع عن مقضي مرة يعني إن حير يفرد على كلا دعين آه. ولهين محوها هاي مال لقى جهر واقرت تنكستو قف كستو أو فيكتم إيه للداوين كرو قف كان لك كسودا عاي أت وحوقين عليه واقرت ونوع عن جهر واقرت هدي مرة أنا لش عادي بقى ممكن آه. اللي قف البرال وكجوا مقت أدونك تسالانا تقول وكل وايد ابا قفل برول لي برول كيسو اوغي نعم ولا على غور جو رول لي نعم قفل برول كيسو اوغي غور ولا كل سريه ولا كل سريه نعم دي غور ولا كل سريه لين غور مو سي شقينا قف كان اسغا مركا وحا نقول لي اي اولي اسما يعني رول من ملح موقف ملح وحلا قلت شناي ملح وحلا ديبناي ملح هدي ما هاي ان قف كاس او لبدي سخبتو كلنت صراحةً وهذه وايد نوع عصير نقطة. إما إسوس سيريس نوعين نقطة. نوع عصير وين؟ هذه أبي هو نقطة. وأبي هذا نقصي بدرم. ها هذه أبي. أبى نمدي سي جورجان ورول كيسي لقى قال. هاي ما نعيش. مش واحد ما نعي. هذه حاسكي أي تاي فيكتور ومعنا قفكي والنفسس كدي تاي حاسك كدي تاي. أبي نبكي لوجستي فيكتور كيو نقطة. عروتي ويكسدري وقوس البربري وا البربري أيوة. اه الا قفل الى رولوسي نعم رول كاسينو يعني او ما مشوق ولا نعم مركه لبد ميد كود اما ولادي اسلا دشه اما بلشدي اما قوبتي شقد قفكي ملحت كوها هادو مخو هاي او نقدو ان نارسيس ميغان فيكتم كو حالو غرتا قوان صح ما قادن كو واكرتي وارن عجيبه واي مستقبل كيسا لغا دحركا كلمي سالا لغا دحركا كوميونيتي دحدا لغو غادا ماكس تا لغو غادا واغرت انجر وحان وحبا اهن هادي لسكو سو قادو ليرا ساسن سمينينا صح ما قادنا هني كانن عبسي اي ويل ويل كونول واي معنى حياته ضب حياته عادي يجو كنوليا ما لو شغب بريا لقول لي واغرت هان الى اسي تبتان اساق واقن لقو الشيع واقن رول كيس ولو غارا قوانك ولو غارا ومحو هاي لقو يدينا يا مجرد واغرت ميت دكال ايو نو وحبت اه ايس الدحال اه قف كان القويري كونفيدنس مالها او اه كلسوني بالآن القويقان كلسوني لن مالها واغرتي وحا كدمو او قف كان يعني او كتاقو درينك كلسوني ده واغرت تاسا وحكيان ايسا مركا محمو هاي انو وحك استيراه او لوب او ليراه ويلكم واغرتي مركا واقرباتا ايو حوقر ايه waxa askiga qasmay ma boosas noqdo marka ilaa kalsoonida hormoonada oo muxuu ahaa jirkaada ka mid ah soo saaray wala baabi drinkas yani tunt aguda drinki oo drinki nooc as aan ugu ka dhinto askiga ka darsamay qofkii ku roona iki ku darna ma ba kala taqaan subhanallah haye waxa meesha iska baxay lagu raadana bolus mechanisms oo ah difaac laha ee qof kasto uu isku difaac laan هذي تسألان ماشان بيكلوا ولا صادقوا؟ إيش السؤال تابت؟ جيكي دفاع لا ده هادية وكلوا اللي يسكت جي. ها وديدة. وديدة. واقف. مرت قف كان ويلكم واي وإحنا مديدة. واقفتي. وح على روحي لولا يما لقني بعتة. وقاطع. وقاطع. واقف. ناس اسمه قصور كتلة قاطع. هيه. إن رولكي رول ما هادية هر أقصو شجنة. صح. الدفاع ليه لو كده ما. صح. كل سنة نقول هين. صح. سك ما كان أحسنه. ونورن أت حياته أو أت عيله إيوه. ها. ها. عذاب إلهي كقلنا ولا كجرتها. وحكى على سيدنا محمد. واقف. هدي أدمان جدك أبو بكر. آه. ونقول له واو محمد ما أنت أروح بنته. آه. وين بتالي رقف بس. وين هذا إتلا ومحمد وما أنت ما شاء الله وصل بس توقف بنته وادبي. وادبي. صوت محيطها. كل سنة أنت روح بعير. وركع سبحان الله لنا. آه. هنا نروح كودي. آه. ماشاء الله إتريت ما تقول واو نعيم أنا خروج بنتي يا مبيلة مساك الله خير شكرا ما شاء الله وأين خروج المركب أنا ما أستصدر أمك مركب سول بست صح أنا أستصدر أمك هكو وين أنا نفتي كوخنا على على تدا يقنعي أنا أوس كوخنا عسان مركب إتريت نعيم أنا خروج بنتي هي بقول لي واو ما تنتى يعني خروج ناس خروج يا تعبت له لا قف كمر سك استدو خروج بيا إتريت يعني أبورك إلهي أو أبور لبسك أو وقروح دي كم وقت من كتير واو ما شاء الله ما تقولش بنت عرو أركي جبات نيا نحذم كل جوينيس إحنا كنا نبن واي من آد ونبن واي سبت ودر يعني صح سكستو قرحني يسكستو لبس يسكستو قدام قدامه ويس أنفع إنه بمحو هاي قناعة يا ماشك بعد ويسكو خنا عسنا وها سبحان الله ما هي نيكا هدي جيرتان كيسيو نانا بمشي قبحي ها واغرت ولو يسو اركي هيا قفا مهم هين
قف المهم هنا ها أي بوس ماشي اللي هو مركا إيمان عاد مركا يسوع كائن مهم ها وماشي حتى كم مقنع أنت حمل اللي توه ونعيمه ما أنت عاون حتى عن يسوع أكيد نرو ما جت أنا عليني هو ها هذا عليني وقف ها واقف مين دكوا حبت ها واقف فرد وحتى معه هاي قف كان بشد هو كده موقنع أما أسبوع يسكو جانكر واقف حلو إيمانا أي زيادة أي زيادة أما عاد زيادة أما عاد زيادة لا سوء دحين أو دحين لا لحد مجرم بعد حد مجرم واقرت أي الكي نفس الكيس ما هم يعرف ما أدري وقف كان هاي فكر يا دنيا كوف كذا ده كان برشيو قبلك وكل عمارتي هاي بفكران لا بيقول كلام بحن صح هرم أنت ذيك تنا قارن تلاجة ذي كران برشيو ها تلاجة ده مرك هو كل قف كان أنت ذي عنا هاي كربون هذا ده بدل سالي واقرت كربون هذا ليك كسر مرة والبيع أنه ما أنت نكون نقصناه أما وآلة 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 دب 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 يعني أنت در جسم جيرك أنت در تياك بحيس در ما در قال ها جيرك ما در قال أنت لي علاش يكون جرت لكن ما دري ما جيرك إنه در قال ما بدري ما ها حرام بدل مو كم وقنا أفكان ما أنت نن واقرتي ما قصاص نقضه أي كل نوع عاسة أنت على أركامك هاي وجه خفة دو دمر يا ولك لا سعرها تمرك دمر على لوك الزهرة هذا دمر يه وجهه كبر رقفك واقد مرق وجهه كفوره ومعه هاي إن إلا قفك دمرك وحاله فرحدة وجهه يسر خروج دي سك قب على تا واقرتي بس أنت آتي آت سو جيد شد وجهه عم بقول دور تاني مرق وجهه قفك كعيل وقفك دمرك أها صح وجهه مرق كعيل إلا مرق وعنا يعني قف عيل يعطوه كربحه واقد أي كي أحسي كالقاعدة هذا نرك إيه دمر قف كدمر كي أمك وص يعني حموم كاس أو فيكتم كي ولا نولي ودبنية هاي أو بعدين تي يوم هاي كالسوني دردي يبيه رو كنولي سك استدر أصبر يتمر يوحل بيسمري وتجي خروح ذو يكتجي نكي أو أها فيكتم ك فيكتم ك أو دمر ك أو دمر ك أخذت أي كي حتى استركنتي كريم بدي وعيالي ولي قال مرسو قرح كامل مقنس وجهي أو مقنع إلا وجه فرحت كم قنتة قرح مكينيس قرح مكينة يا yeah. وجه أو فرحت كم أنت قرح مكينة بركاني كم مرق وكنولي هاي كريم كوالو ونقنع صوت له قمر صدي ها واقف مقنع وجهي كجرا ضم مركنة ببراي بحي آت وقع قاتان فرحت ده مركي هلان قرح ده أو مثلا هاي قبل عجيب واي وأنت أنت أعمل إيه؟ إلهي إنه ماشي نوسكو ووسكو ديرت مركا تسو وسكو ديرت رأي وحنا غير خلطوا مان حالة قطر واحد ها لأن قفك وحلوين مرقها وجهك يدو مركا وحاد داو فرحدة إيا قصرك داو كالو مبعا واقر هادي فرحدة هيستو قصر هيستو حنان عنا إيه هيستو مرقها أنا سيوة نسو شقينا وجهك سوسوق الحنان هادي لكن أي سي هذا حامك بخاف جيت في مركز مدرسة هنا مرقي هنا ما أنا هذا إن بلشدي مكي أنا أرمها أن أحقري وما تقانا سفع عن علمي سنة ما تقانا كذا فإذستي إلا وحن هو علمي وحن أقول لي إن معها حقيقة وحوا هي إن الشيخته إلهي ما تقانا أيا كوجعل مركا أرنت أنا أقول لي معها مركا إبرتي دتك نطق مايو دتك أنكو الحجرو كوا على شقينايو سوق يدا أنكو أذيكتو قفك جدك السعودو وككل أقانا أنا دتك إنه نكا فيكتم ياي أم نكا إنه نارتس ياي ها وأقول أن رابط واس ها تلماما حتى مرك يلا برتمان تأرقان ها قورك يا حتى هكاكا أدي أدي وعوكو هكاكا ها قبل هو إسسو إسبريس وحا إسسو مريس وحول بي إسكو سوق رحيس لين يتحال يا نارتس ما يدوم ويلك مركو مركو محوة هاي إن ويودو مليسا مركي دبيعة بحلا ربو كالات إلا حيني أو هاساوها إشكال سيقو سعود سفعا هادي قف كان او يا قف تببرن او ارن كان تببرن قف او لها ساوى اسلام مركا سو صار كرا بعدين دبيعه مركا سو اسكو اوغ يا قلدن ان قف كان هادو ليه هو ماشي او لو كل دينانا او حلي هادو انت رير بربر يو مو هاي الما او ودا ان فيكتم ام الما ودا ناس اسمي ان سو ودا سارن ليه ورنكل انكل علامه انا ليه نو كلو ها نو كلو بكالة ماني سمع هذا سسعون كرب مني ها واقد تعسى مركب محوها هاي ان على قفا إذا واقد وقف كان لفتر كيسر مستقبل كيسر مقو ديارين هاي إنو فهموا قف وقول لقى لها غير لقى لها هاي مستقبل لو ذاقي لها سوطو إيه قف كو محوها هاي ان نفس اسميق أهو كلا مركي حساوها برنامج كان كان دونا هاي حساوها ودعا يا ماني شكان سنة هاي
قفنا وحوكا حدلا سؤالها كوبا إسدافسنا إينا حكمد محا مستقبل نوأ واقرت قف كربا إنو فيشن دير إي أرقت دير إي إلما وناكسني يعني مستقبل وناكسني وقول وناكسني وحوكا فكراء وإلها محا مستقبل نوأ واقرت شو كانت سيقوضوا أريقا سقوضوا ترسمها واقرت قفك كلا معها إن حلدو ربنا إنه معها إن أرن كان وكسو أفجر منه وسؤاله ورسنا حكوا إلى وكه ولو قرتا ما هايستا أدي ما هايستا بيسنس مين مشان وهي آخر يستمر أدي إذا ما دان ما مو كلو ما أدي وهي إذا ما مكرت جينا دوم تبغي قول سير هذا ما هايستا لعب ما هايستا لعب ما هايستا ورنين كان لعب سي رجعت مرقر أو دنستيال هو محوها إن ويجران هاي أو هديت صلاح شرعي جو كلنتو شرعي بالس ويو كل قربوه كل هذا مرك اللي يمي وحيابها مرك إسكونا عكين عاي تحس كمل شرعي حر عرب هذا مثل حرب هذا يذا والسوقاته وشرعي قال بحنا يسمو لكن على بعية شرعي كلي إن لو بنتي قرينين أرتيد نعم جود يأرتيد قال هند نعم يلو يعني لو أنا كل وحده مستقبل كبير أولاد إيماني مستقبل غير كل هذا عبرت إيماني سيو قرح الله نورانا إما وحكس الدنيا أما دقالة أما الشرعي وحرا عصو كله وحاس وحوا ودم بسنسيت وهاي هدي وقت جد الجارن وكل سعني سين ها واقف أمرك إن خاصة قرأ دبعت واقف إن مدى الوقت مرك وعيلك خد عيلك خجرنا هاي عيلك مدى الوقت رجع دمر كوانش من زمان رجع وحالي إن رجل إن وكله فيكتم رجل فيكتم كأ إن وحال إيجانا الوقت إنه إنه تسابينه إذا يفنش كهذي تسابينه هذي عقلا يعني محمش كبحاية بعلن سجي وقف كان كل جيران حياك لنا قف وبوستو نخنا سبحان الله سبحان الله قف كيو إسك عارف ما تقول سعيد أد أجد نيفلت كإذا يعني مارك جوينك إسك حرياش وإلا وقف يسألوه لا فيه كشنيت كذا ما ناي مارك صو لنا وصعنا إلى هم نموت لنا مصوع كرني كد عيلس أسوأ عشان تسابينه balansigi oo jirki jimeelaha waaga amaash ka baxay rag aad u dhaawac u gaaray mar hadduu gees u socday kaas waa ku dayay ayna qoruxdi dumarkan qoruxdi ka tagaysaa leeyd qad aatana su'aal ina dan haye marku qofka oo muxuu ahaay in victim yahay calaamada lagu garto ha dibana ha ee aataha asiga waxa la yiri in u baba waaga aad ila gudhi uu socdo waaga aad uu socdo la yiri haye muxuu noqona muxuu ahaay in qof gudaha ka soo dhamaado gudaha inuu kasoo dhamaado gudaha kasoo dhamaana waa gar isla markaas si qofka inta la garna maqaarka qalalah ha maqaarkiisa asigana ama hal kareemeyo ama hal saliidiyo ama hal soo qabeyo sidii soo gafaf biye laan cuntada uu naca waa gar tafaqal ya ka tagayso waa taas qofkaas maxaa ku aanu garna marka maanta waxa ku leeyahay gaas ay haaya tifo ba ay haaya maxaa gaas ku gaajo ee maxaa hayne ولكن هذا هو مدير المدير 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 مسكح لي هيسيف عن شقيه اللي مكت واحد وصنع ما تقول شيء ذوق فقاس وقارو صداق ما سوق عبد الله حتى يلا لو كل ما يو كوميونتي وهو ما حكى كنت تكتب بس مقادن كرو مقادن كرو وعو قال انتو وقادن كريم ما ضد اسكوي ما ناي عذر داروك كينا عذر دلاي عذر داروك كينا علية من مالك انا ارك امانا مالك انا كسوق بكلا يعني بلشنا مركز انتقي معت اللي سيسهر في السنة يا فرحدة يا قصرك وحاسي مرلو ما قاعد انكره واقرتي لين هذو دبيه ها هي وحاكا لانتو اللو قرتا ها كرخري وانقرقرها وكل لي غفكي ومضي وقلول يعني كان هو من قاجي دلوتي واي مركا دواشة يا دحانتي أروح هذا أنت بحلس ويا ها واقد رك يا دمر مدا عتاد واسكي جميد مرك واقد هل شيء مرك أنت اسكي جسي شبع ندن أيه ري حد أفكو إسبدش ها أفكو نفتر كيس بإنه صورة ها يا سبت أفكي هذه ممكن أن تقص المرين أو راشين في عنو عنين ها
هجر كان دعانك واش كحلي واش بدله واقرت مرك ديباتوين اد واوين وحقف قاس كسبب كره تقول لي اه هذا ان ان دول مره اللي قفلت انا ما انت قلت لك واقرت انا حبيت كل شلن قال اني مكت واقرت مد هذا ان دول مره حتى قف كان ديباتوين كهستو وحاجه يابا الوير مركو سو كرهو كلينتو إن محو هاي ديجانك إميلا وكوكوراي أم جورو وكوكوراي أليست من واحد ليرا وكلا كل ما أوه قف يعني كحوس هيدات كوكا أدي أو قف دك كلي تأهل وسوكوري وسوكوري واجد من دلالة يعني كون وكستر وزيادة مرة قف كيو نسكسيو قاد بعلقة يا بالي متغنى هذا قف كبار إنه أركان كده أو قف ك نفس اسمي جاء أنا أفك علينين هذول أشياء هذول حاس في أي هذول رك في أي هذا درس كين بارك أوه عام سنة تبعه أوه صدى لأن الله بدك خدمك إزلا لي حلا بين الإنسان سفيرين هذا بيجي السهر بيجي سفيرين ده كرول كفيرين بدنا نفس اسمي جاء ده أو قاعد لي أو رد تدو لحد أنا كمدة هو سفيرنا يعني قف كمركي هرا كسو كره إنه هوسة وعبد هوسة سواد هوسة سا مسكني سيلا سو كرتي ناس اسمي قدرت كوكال كحرات تدو أو قاس تدو وعدت كان يا قف كبار جوا احترامك بدن على يري وهذا ده هاي أنا البحر أنا بار مجيء القف كان إنه إهر رسال مرة بينا مجواب قف كان ناس اسمي إنه حنري قاق قد كورا قوق إنا كوري كرتي دوا هسكدي إنكر ده إنكر وقاعد دمار إن قف كان أخون سجيس كوخنا عسنين هاي أنت تجيس قف كان كوخنا عسنين يعني هو يدي سوحي أوجي واقف محمد حسن أني جريرة أنا ديكر محمد حسن أني سومالي بنتوا أنا ديكر بركي لصار لو فوكل ده أو هذا أو ده كان نلجو وفين الشيء أنا جرو سومالي هاي أنت تيجي على مكة كوخنا عويس ناس اسمه ده كو قال لهم كمش ها بدنا العيد رهين عروت محا كو دعي محي بنانك وآدين محي جيلش وجران ولكن أيضاً تتجيس مركي ولا على البرين وكوخنا عسنين. صح. أي نفس أوجد كوجوكس وفيك تم قنا. واقرت. مركز كده من النلاش شو كده. واقرت. ما يلعب فرب بدنا ولا رم إلا قفي جينا إيه كم. إيه كم تها. لأن نفس اسمي جا سامالي كده ما مد هذا لو ده نقص راح بعلي. واقرت. إن أيضاً تتجيس قف مكو كوخنا عسنين وهي أقوى تجيس وكده عاد باتوين كاس. واقرت. إن قف كب أمين جل عسن وكل جل عسن يعني إن أدو جل عسن. ها. وكبق. صح. المها كله، أرضي ذا كله، برشة ذا كله، ذاك كله، خف دمر والحرك سأل كل فاعة، ذن أذي كعب سنة، واقر، خف رأي، وأذي كل فاعة، وأذي كعب سنة، خف كنا نفسي اسمي جمرك، خف كسأل وقارتا، ذاك وقارتا وحنا كسترع وقدرة، واقر، ذاك حاجة لأن مرك دفع ليش جودة حتى هيك كي هيك وعقولنا ضعيف كي هيك، واقر، وجودو هذي أنس من سنين، واقر، ذاك كان هو وقارتا، واقر، حكوا أذو وقارتا، ذاك يسو أركو إنه فقيرين إنه يقول يجي جبان دقيهين إنه مركو يور وحبا أهين دك تركو ده قارين عايو ماشي كسو أسكو مين قارين عايو تسال آهان وقال هاد تنفر بضان وحاجرا سومالي وكال مركي لون نقضو سومالي بانتو إي سومالي دكال الكالي رموكت ويل سومالي بانتو إيه إنو قوس ده لغي على قبر أو محو هاي سومالي نان قلق جا وعامينا إنو إيه ده وحكوية قلق بوار تاسو قلق دين تدقاء مركو قلمو أولكو بول ستدان يعني عرفت ده عادي بنان كه هذا سكر هسه تكون عيسى خوف البو سو كو آمنه حب لا يعني قبل عن الوقت وهم لا ده قبل معنا يقرأني ما شاء الله أنت سامو ترى قال أفرت أصحابه وكان النت بعد تينك هي لحنا أكسترا أو ذك أو هجومه هم أو غارصه نفس اسمه حاب درس لي محمد أوصو قبل قليل أزيادة وما سنت أنا أوصو قبل قبينا أرمها أوصو شيء تي أريد أبصي فعو كل ديك دقي إنه وح كتر مبهرنا لكن برشمين تو حنلي هي مركز نقص علن دونا وأن متقع أنا كعاجز دونين وحدي لي سا قف كل نوع عنو كلا إيه أم هدو كل ده شيء أم هدو صاحب كذي هي أم هدا درس لتاي أم هدا أدي قبل ده شيء با أم عروته وكمد يهي هذه تحضر وقاع كان عروته وكذا بهي أركا إنك داويس كان صاحب كذي كاس علاس كوه معايا دو صاحب كذا نوع اسمه دو اسك جوي كرتاس كنا اللي واحد يقدر هي مجرين هذي حاس كذا تاي كده ذال إنك داويس هذي أو متقع نكع أو يهي كده ذال إنك داويس هذي ولا شاء تاي سلا سوكله دو ولا كيسا سوكله مركا نكان هذو أذك فك سمو يسنه نكان نسكت ديره ويسا أنقوان زليزم نكان وين نسكت ديره هذو وح وح قصتك هذو ولا شاء تاي نسكت ديره قف قصته وياه مركا نكان وين هلسه إنه آخر الدنيا كوكفيه أيوسو ديار جنوي مركا هذا بكرين إنه الله كفاته
kafugow may qofkii ku tashay oo go'aan ku gaaray inuu adiga baadiga jirka leh ka sooreeyo maskaxda ka cun ku baabiyo lafaha iyo dhuuxaga baabiyo ummada ka dhaxsaaro ka dhaxdakooro hals waaye halska qabto gacan birna iska qabto gacan bir markaan ku leeyahay waa taqaana gacanta bir jawaabteen gacan bir markaan ku leeyahay waa taqaana waal ku dhigeen waa ka shaqeyso waal ku dhigeen iyo waalyaal waxaan ka codsanaynaa insha Allah jannada inaad korisaan waa muhiim lan koritaankiisa annaga dhan oo muhiim nooye si ummadii uu u gaaro uu noqdo jannal weyn oo faa'iido leh maadaama aan ka wada faa'iideysanayno like share commentina soo dhaweynina waan ku dhigeenniyo ku noolow nolosha adduunaysa asalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatu